ڪڏهن پوءِ پڇيو سائين ڪير بو آ. سلام عليڪم. وعليڪم سلام. خوشي خير؟ ڇا ڪاڏ ٿو وڃين؟ اڄ وڃان ٿو رئيس جو تاڪ تي يار، ڪچاري ڪيون، مهمان رئيس جا اچن ٿا. هلندي ڇا؟ نه، مان نه هلندم، تون وڃ ڪچاري ڪر. اڇا، وڃان؟ ها، وڃ. چلو ٺيڪ آ بابا. وڃ، ڪچاري ۾ خبر لڳندي، وڃ تون. عشق لڳئي پئي پڇتو سائين ڪيئن رهبو آ. يار هي چريو کلي ٿو ڇو؟ يار منهنجي مٿون کلي ويا، ڇا ٿيو اٿس؟ دماغ هن جو خراب هيو. خير مان وڃان رئيس جي اوطاق تي، دير ٿئي ٿو وڃي. شڪر الحمدلله، ڪڻڪن جي ڪاٽي هلي ٿي، ديرا ٻيرا ڪڍون ٿا. السلام عليڪم رئيس. وعليڪم السلام. بسم الله بابا. وعليڪم السلام. خير خوش؟ رئيس صحيح، ڇا حال آ؟ دعا دعا ريا خان، تون ٻڌاء، خوش آن؟ خير آ؟ خير خوش ٿي، پاڻ به خوش آن، امن مان. وڏي ڏينهن ريا خان، ٻيو خير آ؟ دعا صحيح، دعا. خوش آن؟ وڏي ڏينهن کان پوءِ ياد ڪيو ٿي اسان کي. ٻيو ريا خان، خوش لڳو پيو؟ ڪچهري ٻيو ڇا ڪيون؟ ها ريا خان، ٻيو حال؟ جي صحيح. گهڻا ٻاهر آهيو ڀلا؟ اسان صحيح ٻاهر ته ماشاءالله گهڻا آهيون. اڇا، سڀنين جو اهو ڪم آهي يا تنهنجو اڪيلي جو ڪم اهو آهي؟ ڇو، ڇا آهي رئيس؟ نه، رئيس جو مطلب آ معنيٰ سڀنين کان سياڻو تون آ. جي ها جي. اڇا. بقاين جو پڇ. بقاين جو ڇا حال ايندو؟ کلن ٿا. بقاين جو ڇا حال ايندو؟ رياض، ڀلا هڪڙو ڳالهه ٻڌائين. جي سائين. اهي اسان جي ڪاچاري تي ايندين ته صحيح نه؟ جي صحيح. مان وري بعد ۾ به ايندين، اڳ ۾ به ايندين؟ بلڪل صحيح، بلڪل مان ايندم. ها نه؟ جيسين تائين حياتي. اهڙو ڳالهه تنهنجو عيب نڪري ته ايندين ته صحيح نه؟ ڇڏي ته ڪونه ويندين نه؟ ڇا سائين؟ عيب سائين مڙسن جا هوندا آهن. جي سائين. مڙسن جا هوندا آهن، ها نه؟ مڙسن جا هوندا آهن. ڇا سائين، توهان کليو ٿا ٻئي، مون کي به کلڻ اچي ٿو. منهنجو ڳالهه ٻڌ، جنهن ٽائيم ڪپڙا مٽائيندو آهان. جي. آلماڙي هلي معنيٰ ڪي جهڙي ڪمري ۾ معنيٰ آلماڙي تنهنجو جتي ڪپڙا تنهنجا پيا آهن، اتي انڌاري هوندو آهي ڇا؟ ها، نه، انڌاري نه هوندو. شيشو بيشو لڳل آهي؟ شيشو؟ جي ها سائين، جي لڳل آهي. شيشو بيشو ڏسي ڪنگي بنگي ڏيئي نڪري. هو شيشو مٿي آهي بلڪل. پوءِ سٿڻ ڇو پٽو پاتو اٿئي؟ سائين، اکين جو مسئلو هوندس، اکين جو مسئلو هوندس، اکين جو. ٺيڪ آ، مان وڃان ٿو رهيس. نه، هتي ويهه، چانهه پي نه، ويهه. تنهنجي لاءِ چشما گهرايان ٿو، چشما. رهيس نه، مان وڃان ٿو. ويهه رياض، ويهه. چشما وٺون ٿا. سائين، اهڙا ماڻهو گهڻا ايندا اٿئي، هڪڙو. بادشاهه ماڻهو آهن يار، عجيب ماڻهو، ٺڪا ڏيندا آهن چانهه چڪي جي لاءِ وڏيرن جي اوطاق تي، چانهه چڪي جي لاءِ وڏيرن جي اوطاق تي. اڙي سٿڻا ته سڌا پائي اچو، وڏيرن جي اوطاق تي چانهه پيئڻ ٿا اچن. توهان چانهه ته نه پياريو؟ صحيح، چانهه جو صلاح ڪيوسين نه. پهريون هن جو. اڳي وڏيرن جي اوطاق ۾ چانهه جو هاڻي پيئندا، بادشاهه ماڻهو. نه.